عشائر مع حضور الاهالي. يلا يلا ولتطلقوا سراح 66 معتقلا موجودين ضمن سجون مدينة كوباني، وتتوجه بهم إلى لجنة المعتقلون الذين قامت قوى الأمن الداخلي بالإفراج عنهم. يلا شباب. او تسلمهم. لا تفكر في شيء. كم واحد؟ ابراهيم خليف، تعال تعال تعال. محمد علي السلطان. حاضر، يلا. مصطفى وهاب الحمود. احمد عبد السلام محمد. محمود عبد القادر جوغدان. محمد صالح خليل الحمادي. عبد الحميد أسد.